سلام تخطاتلتي مدبي يوتيوب channel سينما سمرة نلوم زبلنا مدبات حزنا متسينا لنا مكتتالكم بخبر نقدم حلاو لدات مانشستر سيتي كلاوديو برافو اب كلتشحن 17 اب هاغرو تشيلي بزقات مبارع تشاكا منبريهم نزسانو 4 سدرا دك هاغرو غزا 5 غزا اللوم تغليصوم برافو دحرت زقات ما حدا كاب قديات زخونه كاميلو سسميا قلعه اب استغورلو على محتت ماليا كلاوديو برافو كم زدرد حلي مغلاصيم كلاوديو تاريخ توم سدرا فليتوم صنيحون مس بعلت بيتون دقون كم زبصحمن نتقلعه مس ولاديو قطم هاغراويت كانتان خعزبو كم زعدمو من يزحبر باتكونتا تدفافي دما كنبرولو زخول غزا 5 عدغولم بتوسخ تغليصوم بارسلونا زحلف عمد كفرنساويت كلب بوردو ب4 مليون يورو زعدغوتو برازيلاو مالكم نابروساويت زينيت بيتسبر كم زفانوتو يغلصالوم ماليا بارسا وديو 4 شوطات راح زمزغبه مالكم زحلف عمد مس ايطالياويت كلب روما زود مسيلو قريبوكا انت نبره امنا 0 ساعات نا بارسلونا مقعزو ايرسعن حداس كلوب زينيت دما نستصاوتاي زلالي تنقسقس سري ناب دغفتا ابز فنوتو مالكم نسمزا ايطالياويت غانتا بعوتا زصوع منبارو اقلبو سحيبلوم مانشستر يونايتد كام نوح غزي زطمتو هاري ماغوير ب 85 مليون يورو نمفرامو مس كلب ليستر سيتي كم استسمامعت يغلصالوم مسرح مسغغار تصاوتي عاد انجليز ناي زكرامات اب سمون ززازن بمخانو يونايتد نزوع الكلتفا تفرمو باغي حديرام هلاوا يحبرلالوم فرنساوي دانيا ستيفاني فرابارت نيغتم سوبر كاب اوروبا مالتنا عوتي كداني بفدريشن كعس اغري اوروبا تمزيزام حنتي كاب زبلص ادق انسيو ديانو زخونت ستيفاني كاب هاغرا وصيا امنه اهغور اوروبا وددرات زدانيت قداميت غولن سيت زبل كبرون تلابيسالام اس ميلان ود 10 عامت تصاوتاي كلب ليلا رافائيليو 35 مليون هبه 5 عدغوتو او وقعوي مربب حبرتا ارديام ازي ابال نايت 20 حدن عامت هاغراويت غانتا بورتغالن زخون رافائيليو مس سبورتينغ سيب ابتبال بورتغالاويت كلبي تملميلوم ازي امسمر متقعن كمون ناي كنف خوينو كسلف زي شجرن استتصاوتاي بقدمت مال الربع حكمناو مرمره 5 غبرته غليصوم دحر بركت زبله غنزب زودو حدسي تصاوتي نايت ايطالياويت غانتا زخونو تيو هيرديناندين ري كوريتشن دما سالساي ابز كرمت استغزا تصاوتاي كوينولوم اس ميلان ود 23 عامت ابزو انزي مس كلب فلامينغو زركب تخالخلاي ليو دواتون تقاومتو مهلاوا زحبرلام بمنطر ذكر انكلو ناي قدم ابالات غانتا زنبرو تصاوتي كم ايغنازيو اباتي كريستيان زاباتان ريكاردو موتولوفون دما ابز كرمتي دحرو علوم ززامم ناب دس بلوم كلبات كخدو تنغيروم علوم اس ميلان دمان 5 عامات كصنح تفرارمي يركب بز مسرد دما بايفرتون تطميتو زنبر ليو زتعوتتلو اس ميلان نبوتات ب 20 مليون باوند ناب وولفز زقعزه باتريك كوترونا كشفنلا امصياتو زلام دحيرو خمز زغل زلو تخلخلي اس ميلان تياغو ديجالوون نابلي لتشيطو مهلاو تفليطوم برازيلاوي ناي قدم تصاوتاي بارسلونا جوفنتوسن بي اتشن زنبر داني الفيس ناب ابال ليغ برازيل زخونت ناي غزين سنوت غانتا ساو باولو كمز تصنبرا امنايت مال زينانا تخاتاتلكم يهم از ودي 36 عامت تصاوتاي دحر مس فرنساويت ابال ليغ حدا فرنسا بي اتش جي ناي كلتا عامتات صانحتي بنصا زخونه مسرح ناب ساو باولو امريح زلوم دحرت ناي مسغغارو مسرح عوت منبارو دايركتور كلب ساو باولو كارلوس اوغوستو الفيس ابزا غانتا بوزحات تذكاري زانتاتات يزلوم نسو مسانا منبارو دما امصاي عوتات كم نحفس باغو يرداكا نسو مسمر مكلخال غانتانا نزلو هاغافات دما كم عر خوينو خدل تسفا نغبر يلوم داني الفيس ابز حلفور حمله برازيل عوت وانچا كوبا امريكا زو خونتلو غطم كم حلقه غانتا خوينو 5 تصاوته ايرسان
እዚ ምኩር ተጻዋታይ 40 ዓወታት ምስ ተፈላለየ ጋንታታት ኮይኑ ጸንቢሉ አልቨስ ኣብ ሳኦ ፓውሎ ቁጥሪ 10 ማልያ ተኸዲኑ ክጻወት እዩ ክሳብ 2022 ምስ ኣርሞ ሸሻዊት ዓባይ ጋንታ ሳኦ ፓውሎ ዘጽንሖ ውዕል ድማ ከም ዝኸተመ እዩ ዝንገረሉ ናብ ባርሴሎና ወይ ድማ ክለባት ፕሪምየር ሊግ ክግዕዝ ምዃኑ ክሕበረሉ ጸንሐ ዳኒ አልቨስ ድሕሪ 2022 ኣብ ቀጠር ዝእንገድ ዋንጫ ዓለም ተቐሊሉ ካብ ኩዕሶ ምፍናው ጦሮታ ከም ዝወፅእ ቀረብቱ የረዱ ሮማናዊት ክለብ ካራየቫ አንጻር ሃንጋራዊት ሆንቨድ ኣብ ሮማንያ ኣብ ዘካየድኦ ናይ ኤውሮጳ መሕለፊ ኣውዲቕካ ምሕላፍ ጾታ ዳኛ ናይቲ ግጥም ካብ ደገፍቲ ብዝተወርወረሉ ተባራዕ ነገር ርእሱ ብምህራቡ ደገፍቲ ክልቲአን ጋንታታት ናብ ዕግርግር ምምርሖም ተገሊጹ ጸወታ ብናይ 0-0 ውጽኢት 9 ደቂቕ ኣብ ዝተቓረበሉ እዩ እቲ ሰሜን ኣየርላንዳዊ ዳኛ ኣብ ርእሱ ማሰይቲ ገጢሞም ከም ውጽኢት ጸወታ ንኣስታት 35 ደቂቕ ጠጦ ክብል ከሎ እቲ ዝተሃሰየ ዳኛ ድማ ናብ መቐየሪ ክዳን ኣምሪሑ ብድሕሪዚ ራብዓይ ዳኛ ንማዕከላይ ተኪኡ ንዝተረፈት ሓንቲ ደቂቕ ክምላእ ተራእዩ ዝተመዝገበት ሸቶ ብዘይ ምንባራ ግን ናብ ፍጹም ቅላዕ ኣምሪሐን ናብ ሜዳ ትጻወት ዝነበረት ካራየቮ ድማ 3-1 ተዓዊታ ድሕሪዚ ጸወታ ደገፍቲ ክልቲአን ጋንታታት ኣብ ዕግርግርዮም ኣምሪሖም ኣብ ታሪኽ ኩዕሶ እግሪ ሓደ ካብ ዝበለጹ ኣሰልጣንቲ ምዃኑ ዝእመነሉ ፔፕ ጓርዲዮላ ባርሴሎና ቻምፒየንስ ሊግ ዘይዓተረትሉ ምኽንያት ንመወዳድርቱ ኣኽብሮት ዘይብሉ ምዃኑ ክብል ሆላንዳዊ ሉዊስ ቫንጋል ገሊጹ ጓርዲዮላ እውን ዘሰልጠነን ባርሴሎናን ባየር ሙኒክን ከምኡውን ቀንዲ መቐናቕንቲ ማንቸስተር ሲቲ ዝኾነት ዩናይትድ ዝርከበአን ዓበይቲ ጋንታታት ዘሰልጠነ ቫንጋል ጓርዲዮላ ብዛዕባ ጋንቱ ጥራሕ እምበር ብዛዕባ ኣንጻር ጋንቱ ኣይግደስን እዩ ንሱ ኣብ እንግሊዝ ንኹሉ ዋናጩ ረኺቦ እዩ ብሉፅ ኣሰልጣኒ እዩ ኣብ ኤውሮጳ ክትዕወት እንተኾካ ግን ንመጻርርትኻ ክብረት ክትህብ ኣለካ ነዚ ብዘይ ምትግባር እዩ ከዓ ኣብ ሙኒክ ማንቸስተር ሲቲ ንቻምፒየንስ ሊግ ዘይተዓወተትላ ክብል ቫንጋል ይገልጽ ነፍሲ ወከፈን ካልኣይ ግዜአን ኣብ ከብሐን ክስቕላየን ንዋንጫ ኮሚኒቲ ሺልድ መን ኮንቱ ዕወተላ ዝብል ኣዋጣሪ ሕቶ ብዙሓት ክምልስዎ ዘለዎም ተኽእሎ ክብድ ዝበለ እዩ ብመሰረት ተንተን ስፖርት ኩዕሶ እግሪ ዓዲ እንግሊዝ ዝሃቦ ሓበሬታ ግን ክልቲአን ጋንታታት ኣብ ዝሓለፈ ዘመዝገቦ ዓወታት ኣብ ግምት ብምእታውዮም ግምቶም ሂቦም ዘለዉ ንሱ ድማ 50-50 ዝብል እዩ ይኹን እምበር ካብ ክልቲአን እንግሊዛውያን ጋንታታት ሓዲአን ክትዕወት ግድን ስለ ዝኾነ ብሉፅ ሓላዊ ውድዳት እትውንን ማንቸስተር ሲቲ ፍጹም ቅላዕ ክትዕወት ኣጠራጣሪ ምህላዋ ይገልጹ ብሓፈሻ ክልቲአን ጋንታታት ሒዘንኦ ዘለዋ ብቕዓት ክምዘን እንከሎ እዘን ክልተ ጋንታታት ንሃገራዊ ጋንቶኦም ወኪሎም ኣብ ዝተፈላለየ ግጥማት ኮፓ ኣሜሪካን ዋንጫ ኣፍሪካን ዝጸንሑ ተጻወተን ተመሊሶመን ኣለዉ ሲቲ ሓድሽ ኣባላ ሮድሪ ኣብ ዝተሰለፈሉ ካብ 4 ናይ ምሕዝነት ጸወታታት ኣብ 3 ዓወት ከተመዝግብ ተራ ነይርዋ ብመንጽር እዚ ሊቨርፑል ኣብዚ ናይ ክራማት ናይ ምሕዝነት ዘካየደቶ ዝተፈላለየ ጸወታታት ዘይሕጉስ ውጽኢት ምምዝጋባ ሞራላ ተሰይሩ ነይሩ እናተባህለ ይውረዩ ድሕርቲ ኣብ ዝሓለፈ ሳምንታት ኣብ ጀኔቫ ዘመዝገበቱ ዓወት ግን ኩነታታ ኣብ ዝተመሓየሸ ደረጃ ይርከብ ክብሉ ተንተንቲ ይገልጽዮም ማንቸስተር ሲቲ ሰርጂዮ ኣጉዌሮ ኒኮላስ ኢታሜንዲ ጋብሪኤል ጂዘስን ኣብዘን ዝሓለፋ መዓልታት ዕረፍቶም ወዲኦም ተመሊሶም ኣለዉ እዛ ጋንታ ናብ ርሑቕ ከባቢታት ተወዚላ ኣብ ዝነበረትሉ ግጥማት ዘይነበረ ራሂም ስቴልን ኣብዚ ሰንበት ዝህሉ ናይ ጽዋዕ ኮሚኒቲ ሺልድ ግጥማት ብኣጉ ኣሰልጣኒኡ ምስ ቀዳሞት ከም ዘይወርድ ኣፍሊጡሎም ብዘካዚ ክሳብ ሕጂ ብርእሰ ተኣማንነት ጀርመናዊት ክለብ ባየር ሙኒክ ኣብ ሰሙን እዚ ከም ትዕድጎ ትገልጸሉ ዘላ ኣባል ማንቸስተር ሲቲ ሎሮይ ሳነ እውን ኣብ ጸወታ ክርአ ዝነበረ ተስፋታት በብቑርብ ይቕህም ምህላዊ ይሕበር እዩ ብወገን ሊቨርፑል ክርአ እንከሎ ክለብ ነቶም ረቡዕ ምሸት ዘጻወቶም መሐመድ ሳላሕ ሮበርቶ ፈርሚኒዮን ኣሊሰንን ኣብ ሜዳ ከም ዘውርዶም ገሊጹ ይርከብ ይኹን እምበር ንመን ቀዳማይ ከም ዘሰልፎ ብግልጺ ኣይሓበረን ክልቲኦም ኣብ ሜዳ ክወርድዮም መን ቀዳማይ ይስለፍ ንዝብል ሕቶ ግን ብሓባር ኮይና ንርአዮ ክብል ተሰሚዑ ናቢ ኬይታን ኼርዳን ሻኪርን ኣብቲ ጽባሕ ሰንበት ምስ ማንቸስተር ሲቲ ዝጽበዮም ዘሎ ጸወታ ንሜዳ ክዕንድርሉ ተስፋታት ኣሎም ጉዳይ ሴኔጋላዊ ሳዲዮ ማነ ግን ክሳብ ዝመጽእ ሶኒ ኣብ መለማመዲ ሜዳ ዘይርከብ ምስ ምዃኑ ንብዙሓት ደገፍቲ ኣሻቓሊ ጉዳይ ኮይኑ ምህላው ስታንዳርድ ዝተባህለት ምንጪ ኣብ ጽሑፋታ ኣስፊራላ ነዚ ግጥም ኣመልኪቱ ዕላል ምስ ወግዓዊ መርበብ ሓበሬታ ሊቨርፑል ዘካየደ ሓለቓ ጋንታ ጆርዳን ሄንደርሰን
ኣብዚ ግጥም ክንዕወት ጥራሕ ዘለና ንሕና ካብ ካልኦት ጋንታታት ንሓምቀሉ መሰረት ይብልናን ኣብዚ ግጥም ከም ንዕወት ዝፈልጥ ብርግጽ ማንቸስተር ሲቲ ሓፍ ዘይብሉ ተጻወቲ ከዚና ዘላ ጋንታ እያ ንሕና ግን ልዕሊ ኩሉ ኣብዚ ግጥም ብምዕዋት ከመይ ጌርና ነታ ናፊቕናያ ዘለና ጽዋዕ ኣብ ሕቑፎና ከም ነእትዋ ንሕሰብ እምበር ብዛዕባ ዝበሃል ዝተፈላለዩ ወረታት እዝንና ክንጸሉ ኣይንውዓል ብምባል ንደገፍቲ እታ ጋንታ ናይ ምጽናንዕ ቃላት ሰዲዱ ንዋንጫ ኮሚኒቲ ሺልድ ሊቨርፑል ዶ ትዕወተላ ወይስ ማንቸስተር ሲቲ? ዝኸበርኩም ተኸታተልቲ መደብ ዩቲብ ቻነል ሲነማ ሰመረ ናይ ሎሚ መደባትና ኣብዚ ወዲና ኣለና። ጽባሕ ብኻልእ መደብ ይረኽበና ሰሰናዩ